لمعتو مدبات بمدنفاع من نبابرو حزب نممحياش محدرتي نوسان زوباتات صعرهم كحيلو محداري زوبا عن سبا أبز تقايدة قمقاماوي أخيبا زخاخيرون وكيل إيرينا أبزوبا عن سبا غازت إنيا مدهن وعسمان زدالو تتصبصب برهان عند مسكال كاربويم لمعتاوي مدبات بمدنفاع من نابرو حزب نممحياش أبز كايزلو صعري أم محدرتين وسان زوباتات بتقهاتن توفاينتن كنطفو أم محداري زوبا عن سبا أتو علي محمود زاقيت مستسلاسل مدبات نمقمقام أبستخايدة أخيبا زخاخيرو وحيز بزقباء كيقدبكا نزولو غولاغول كيل معكا وحسنت مكبي كراغاغز أيكاليني زبالة أتو علي أبز حالف عامتاز تبقاقسو حرشا ونطفتات كتسالنتم نموحاس تساتافنت نبرتي بحافشا أم محدرتين وسان زوباتات دما بفلاي وسان مخوانو أسميرلو أبتا أخيبا أبز قاربت أبز أبز عامت زي أم معقاب ماين حمدن أدمعي سرح كم تعمي أبنوس زوباتات قلبن حالن استتخلى 10 فلسطات كوخ ميلن أو لعن أبصبو درجة 5 الله تقليسو أمداي تمرتي مدام مدفع مهيمنت بزل على درجة سرح له 5 الله بالعلي حدنت ب3 بليون نقفة أبستفل عليها نقصان زوباتات استسرح حدث أبيات تمرتي صبو أقلقلت هبا مهلاون بوغن ولدي نممهران زقبر زلو دقف دما أمورال ممهران وتاو تراي صاوت كم زلو بريهو أبتي لعلي 4 كالات عنا كم زلوها أب كركبت هيمبول كأجاج حماش دبان عاد كليزانن مصبي نفس صراتي سرح كم زلو استوطن مدبات كتابت 900 عوتات من باروم كم وين قرب صوري 6 ماي نمرغغاص بلعل 23 مليون نقفا حياله بروجكتات يتكبر كم زلو بتوساخي تغليصو أم نقصان زوباتات حال إلى برعيد حاجاز عتكليزانن حامل مالون لعلي 30 حادن عدتات تتكمت إلكتريسيتي 5 خونا بزيكا نقصا زوباتات هابورو أسماتن كركبتن دما كالوت نقص زوباتات أقلقلت تنقصاص تليفون إرخبا مهلاون نزن محيالكا أم ملبسو حدش تاور تسرحي تدالي مهلاو تطايسو أمو داتا بزوبا درجة عبيتي ناي مقرابن مرقاقات وحسنات مقبن سرحات بزلعالي غدفعالو أب هابورو تجميرو نزولو مسنا أو حرشا بانانا مكتتال كقبرلو زي تقدبو رباتات كتصنعو مهرت صبان معباي دما بزل على خسر حلو مزخاخري قريبو ماكل سلطنان من اسياتن زخونت سوا عمت مزب عشات زغصرو نلمعتن هنصتن هاجرم زوفيو بديسيبلينن كبرتات حبرتسبومن استخصص من اسياتيا تفريم كما كان نايزي بعصرت حدا حملة أكاديميون وتهدراون تمرتي كمون موياتات زغصمو للعصر 3 تمهارو بحدا كم زمرقاتي فلات كازيت إني هابتم فرزجين تمرقاتي عزراريبو زدالو تصبالو حيلن برغة كاروبايو سوا حجون وحسلاون كتصالنتن هاجر كم زخونات بعصرت حدا حملة استمرقو أبالات مبل 28 زوري هاجراوي أقلقلوتن شبعي كورس ماكل مويا وصلت أنا تتسوان قليتهم نساتهم نيرينا بزهابوريتو سوا ماكل هنسة أمرون اوتاوي بحال المخانا مسكر مخانا بمحبار نهاجرهم نمهناس ان مكل خالن زخولهم بقعاتن نقحاتن موراسهم لعول عقبات كم زفتر اللهم قليتهم سوا أب هنسة منسيات عابي ترى يزلوا كم ترى ونقولوا زغونا سباب تحاوشي نبر تعاوش نبر كلها سفال على بالن لمدني تعاور بال لمن تعاور كلها سفال على تماير بس تمتو مور راس ولا زلنا أولنا زل مور راس كا يغسل نزقات من بالدهوتات ببقعة عقلنا يمقت أميلا أبصوا كم تمهراز تقصادك أنستيو تمرقت بوغنان أبجزية تمرتان يخون وتهدر وصلت أنا نستجبرلن لعل حاليتنا تقلاليان أمسكينان بالسام ساعته حنت فلتني ليرة أبصام سمعتها جن بزيحة مار كله متحلي على أبصام بزيحة مار بعد كرس تايمو كل سوا وردالو سوا بقعة فكرت حجر من اسياتنا مفريا بركوت قد زلزلوا يزبولو كاب تمرقتي شبعي كورس ما أكل ما يوصلت أنا تتسوى دما داقم نستفتر لهم عدلات تمرتي بزقباء مزميزهم متأي هيوتهم زي ما أزنولو مويا كم زقسمو بمقلات أبرب حجروا من هزبوا من موعلو بزلع على كم زعرو أرقاقصهم بحكي هامزنا يحب لي استناد بسينيد نورو تعمل تعبسه دحريكا زيادة موينا حجي أبتي تمدمنا الوطن غنمار من سي كاب حنقولو تصبيب نبرة تصفحو عندنا أزمتي كابت دنور كارلو غزا بزح سلديتري أزم سمتها كل يهاتري استخونة بهيرات
ዝተፈላልዩ ህዝቢ ካብ ዝተፈላለዩ ቦታታት መፁ ምስ ኩሎም ተላሊኻ ሓበራዊ ህይወት ኮታ መዓት ጠቕሚ ደለዋ ጠቕምታታስ ብዙሕ ጸብጺብካ ውዳእ ኣይኮነን ስለዚ ካብ ሳዋ ጠቕሚ ደሎ እዚ ብኣፈይ ከማ ክገልጾ ይሓጽረኒ ኣስታት 11,000 ኣባላት መበል 28 ዙርያ ሃገራዊ ኣገልግሎትን 229 ተሳተፍቲ 7ይ ኮርስ ማእከል ሙያዊ ስልጠናታት ሳዋን ብ11 ሓምለ ከም እትምረቑ ይፍለጥ ሰብፀጋ ነበርቲ ከተማ ባጽዕ ጽጉማት ስዳስዋት ንምሕጋዝ ብዝወሰደዎ ተበግሶ 504,000 ናቕፋ ብምውፃእ ን42 ነፍሲ ወከፈን 12,000 ናቕፋ ሓገዝ ኣበርኪቶም ኣብቲ ናይ ምርካብ ስነ ስርዓት ኣማሓዳሪ ከተማ ባጽዕ ኣቶ ኪዳነ ወልደ ስላሴ ኣብ ዘስምዖ ቃል ብደረጃ ከተማን ከባቢታትን ኮሚቴታት ቆይመን ብዝገበሮ መጽናዕቲ ኣብ ከተማ ባጽዕ ናይ ዘለዉ ብዙሕ ስድራስዋት ብንጹር ከም ዝተሰነደ እዘን ሕጂ ዝሕገዛ ዘለዋ 42 ስድራስዋት ድማ ቅድሚ ሕጂ ሓገዝ ዘይተገብረለን ምዃነን ብምምልካት ኣብ መጻኢ ከም ቀዳምነታቱ ብምስራዕ እቲ ተበግሶ ክቕጽል ምዃኑ ኣረጋጊጾም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ኪዳነ ዮሃንስ ብግዲኡ እዚ ብምውሃድ ምምሕዳር ከተማ ባጽዕ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ሰብ ጸጋ ዜጋታትን ዝተወሰደ ስጉምቲ መርኣያ ባህሊ ምትሕግጋዝን ምድግጋፍን ሕብረተሰብና ከም ዝኾነ ጠቒሱ ንምቕጻሉ ተመክሮ ተደሊቡ ስለ ዘሎ ክድፍኣሉ ምዃኑ ሓቢሮም ነቲ ሓገዝ ካብ ዘበርከቱ ዜጋታት ንኤሪና ብዝሃበዎ ቃል ነስተማቕሮ ዘለና ሰላም ቅሳነትን ርግኣትን ከምኡውን ኣጥሪናዮ ዘለና ሃብትን ጸጋን ሳላ ተበጃውነት ሰማዕታትና ከም ዝኾነ እዚ ዝገበርዎን ኣብ መጻኢ ዝገብርዎን ኣበርክቶ ድማ ምስ ዝተኸፍለ ዋጋ ህይወት ዝዳረግ ከም ዘይኮነ ብምግላጽ ተበጊሶምሉ ዘለዉ ሰናይ ተበግሶ ንምቕጻሉን ንምዕዋቱን ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጾም ሓገዝ ካብ ዝተገብረለን ስድራ ስዋኣት ብወገነን እዚ ብሰብ ጸጋ ነበርቲ ከተማ ባጽዕ ዝተገብረ ገንዘባዊ ደገፍ መርኣያ ቅዱስ ባህሊ ህዝቢ ኤርትራን ክብርታት ሰብሩን ከም ዝኾነ ጠቒሰን ምስጋነአን ኣቕሪበን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጥይስቲ ተጋዳሊት ወይዘሮ መርየም ባናይ ክልተ ስድራ ስዋኣት ንክልተ ዓመት ንምጥዋር ብዝኣተወቶ መብፃዕ መሰረት 24,000 ናቕፋ ከም ዝወፈየት ኣመሓዳሪ ምምሕዳር ዞባ 3 ከተማ ባጽዕ ኣቶ ዘርእሰናይ ጋይም ሓቢሮም ፕሬዚደንት ኣህጉራዊ ማሕበር ቅድም ብሽክለታ ማለት UCI ሚስተር ብራያን ኩክሰን ዳንኤል ተክለ ሃይማኖትን መርሃዊ ቅዱስን ኣብ ቱር ዴ ፍራንስ ብ2015 ብዘመዝግቦ ዘለዉ ድሙቕ ዓወታት ዝተሰምዖ ሓጎስ ገሊጾም ሚስተር ኩክሰን ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ አቶ አስመሮም ሀብተ ማርያም ኣብ ዝሰደዶ መልእኽቲ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣብ ፈላሚ ተሳትፉ ኣብ ቱር ዲ ፍራንስ ማልያን በሰዓቅብ ክወድ ምብቅዑ ናይ ንእስነት ሕልሙ ንምስማር ዘካየዶ ሓያል ጻዕሪ ዘመልክት ኣብ ርእሲ ምዃኑ ንኤርትራን ንመላእ ኣፍሪቃን እውን ሓበን ከም ዝኾነ ብምጥቃስ የውሃና ኢሉ ሚስተር ብራያን ኩክሰን ኣብ መወዳእታ ብቑዓት ቀዳድምቲ ንምፍራይ ምዕቡል መሰልጠኒ ስልጠና ወሳኒ ስለ ዝኾነ ኣብዚ መዳይ እዚ ኣህጉራዊ ማሕበር ቅድም ብሽክለታ ማለት UCI ምስ ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ዝገብሮ ምትሕብባርን ምድግጋፍን ክቕጽሎ ዘለዎ ድልውነት ኣረጋጊጹ ምስ ደቡብ ኣፍሪካዊት ክለቦም ኣብ ቱር ዲ ፍራንስ ታሪክ ዝሰርሑ ዘለዉ ኤርትራውያን ተቀዳድምቲ ዳንኤል ተክለ ሃይማኖትን መርሃዊ ቅዱስን ኣብ ማእከል ስልጠና UCI ከም ሰልጠኑ ይፍለጥ ኣብን ዞባ ባረንቱ ዝሰላሰል ዘሎ ህዝባዊ ወፈራታት ብዝሓየለ ውዳቤ ክድፋሉ ምዃኑ ነበርትን ኣመሓደርትን ምምሕዳራት ከባቢ ሓቢሮም ኣብ ቀንዲ መስመር ባረንቱ ኣቁርደት ብውሕጅ ዝተበላሸወ ከባቢታት ኣብ ምትዕርራይ ተዋፊሮም ዝቐነዩ ነበርትን የሪና ብዝሃበኦ ሓበሬታ እቲ ዕማም መቐፀልታ ናይቲ ብጋንታታት ተወዲቦም ከካይድዎ ዝጸንሑ ማእቶታዊ ስራሕ ምዃኑ ብምጥቃስ ንዝውጠኑ መደባት ብኮማዊ ተሳትፎ ንምዕዋት ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ንሳቶም ኣብ ሓበሬቶም ዘካይድዎ ማእቶታዊ ወፈራ ውሕስነት ሃገራዊ መስመር ዘውሕስ ብምዃኑ ብተወፋይነት ከም ዝሰርሑ ብምምልካት ዝውጠኑ ተመሳሰልቲ ንጥፈታት ንምዕዋት ቁሩባት ምዃኖም ኣነጺሮም ውጽኢት ናይቶም ኣቐዲሞም ዘካይድዎም ንጥፈታት ብግብሪ ምርኣዮም ብትግሃት ንኽሰርሑ ከም ዝደረኾም እቶም ተሳተፍቲ ብተወሳኺ ገሊጾም ሓላፊ ኣሃዶ ቁጠባዊ ልምዓት ንዞባ ባረንቱ ኣቶ ሄኖክ ጸጋይ ብግዲኡ ሓበራዊ ስራሕ ከም ባህሊ ሰሪጹ ኣብ ዘለወሉ እዋን ነበርቲ ንዞባ ባረንቱ ብጋንታታት ተወዲቦም ኣብ ቀንዲ መስመር ባረንቱ ኣቁርደት ብውሕጅ ዝተበላሸወ ቦታታት ንምፍዋስ ብሓያል ውዳበ ከም ዝሰርሑ ብምምልካት ኣብ መጻእኒ ዘሎ ውዳበ ብምሕያል ኣብ መላእቲ ንዞባ ተመሳሳሊ ንጥፈት ከካይድ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጾም
ኣብ 357 ገጻት ኣስታት 10,000 ቃላት ዝሓዘት መዝገበ ቃላት ግዕዝ ትግርኛ ብ10 ሓምለ ኣብ ኣስመራ ኣዳራሽ ባሶራ ሆቴል ተመሪቓ ገምጋም ናይታ መጽሓፍ ዘቕረበ ዲያቆን ሙሉጌታ ዘርአይ መዝገበ ቃላት ግዕዝ ትግርኛ ኩሉ ተጠቃሚ ክርድኦ ብዝኽእል ቀሊል ኣገባብ ዝተዳለወት መሃሪትን ኣገዳሲትን መወከሲት ምዃና ጠቒሱ ነቲ እናጠፍአ ክኸይድ ዝጸንሐ ታሪኻዊ ቋንቋ ግዕዝ ዳግማይ ንምብርባር ኣብ ዝካየድ ጻዕሪ እዋናዊትን ኣገዳሲትን ምዃና ገሊጹ ኣብ መወዳእታ ኣዳላው ናይታ መጽሓፍ መምህር ሙሉእ ተስፋ ማርያም ነዛ መዝገበ ቃላት ከዳሉ ዝተበገሰሉ ቀንዲ ዕላማ ነቲ ኣብ ሕብረተሰብ ኣብ ቋንቋ ግዕዝ ዝነበረ ናይ ምርድዳእ ጸገማት ንምጽባብን ንመጻኢ ወለዶ መወከሲት ክትከውንን ዝብል ሰናይ ድሌት ምዃኑ ኣረዲኡ